هر چیزی که آدم قوت فهمش نداره انکار میکنه. هر چیزی که آدم فهمیدن نمیتونه، تو قوت فهمش نداره و این چیز انکار میکنه. Все, что человек не понимает, все то, что он не умеет, он отрицает, игнорирует. Да, он просто отрицает. Потому что это самое легче всего. Еще смотрите, самый хитрый орган у человека – это его мозг. Он найдет всегда оправдание. Он хитрый же, он найдет доказательства, оправдания и так далее. Лишь бы не измениться. Лишь бы ничего не изменить. Диккат кунем. برای همون وقتی که شما همین ابولا ایده که میگیرید خاطرتون داشته استید که همین ایده خداوند شما به ونوشت کرد. این خیلی نیست که یک آدم عمریایی که سراز پریاما رنگ اولیاء بوده است. نه، هر یک ایده که سر انسان به میبیاید همین پروردگار ونوشت میکند که با سبب همین انسان همون حیات همون مردم به دیگرگونی بیارد. نه که آدما بعضیش که من این نرم پست فکر کرد ایده هست سر شما با ایده میبیاد یک 10 کس 20 کس میبیاد نه که درون 10 کس 20 کس یک کس خودش باوری دارد هوای میکند میکنه وقتی که یک کس میکند ایناش میگه دی من داونو میدونستم که کار کردم میشه شما دیدگی میخیل آدم‌ها حیاتتون میگن من داونو میدونستم همین خیلی فکرش بود همین ایده من گفته بودم همین هیچ کی باور نکرد وقتی که من گفتم زن باور نکرد دادر رو هیچ کی من دستگیری نکرد نه که میشده است و آدمی که خودش به باوری نداره چیکار میکنه اون ایشت поддержки بعد میبیاد این آدم به میگه خیلی این آدم با این کلاش به این ایده تمبولی نیست این آدم вообще конкретно убивает маленький надежду با این به آیلش میبیاد که خیشش میبیاد کس دیگه با همین مردم ما با چیه میگن نکن که نمیشد این ماشن شورده خلق ما با نکن که چه میکنی کرده خودت بیتش بسیار نکن все и соответственно бараш меброд некий худованд ёкнедя Всевышний никому не дает нарушать его планы никогда мы хотим что точно памятаем Всевышний никому не дает нарушать его планы وقتی که وای همون چیزا ایده داد سر یک کس با تو نکنی یک کس точно میکند این تو میفهمی این چیزا نمیفهمی این چیزا سه равно خداوند این کارا میکند با دست تو نه با دست دیگه کس میکند